السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں اڄ ٻہوں ہی مزہ آوݨ والے ویڈیو دا، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو دے نال رہوݨے سنگت۔ تے ایں توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کر گھنسو۔ اڄ ساݙے نال ہن شاکر، سنگر شاکر عرف ساقی۔ تے ایندے نال تہاکوں ملویسوں تے سنگت تے غزل سݨسوں سنگت، ٻہوں ہی مزہ آوݨ والے، ویڈیو دے نال رہوݨے، ویڈیو سکپ نہیں کرنی۔ تے سنگت تہاکوں ملوینے ہیں شاکر، سنگر شاکر عرف ساقی۔ شاکر مولانا کرسی تے لڳا ٻیٹھے۔ اے سپیشل ساکوں اسلام آباد وچوں ملݨ آئے سنگت۔ اوندی خبر تاں گھن اے بے دردا وو۔ حیاتی۔ جئیں کاسا چائے تیݙے شہر دے وچ۔ نیوی ترس آیا اوندی حالت تے۔ جئیں لوک روائے تیݙے شہر دے وچ۔ پیا کھل کھل ڳالھ ٹلیندا۔ جیویں، جیویں۔ جیڑھا کل مر ڳئے تیݙے شہر دے وچ۔ اوئے۔ ہا ساقی ڈھیر دعائیں ݙیندا۔ جیڑھا کل ٹر ڳئے تیݙے شہر دے وچ۔ جیویں، خیر ہووے۔ جیویں، جیویں۔ سنگت، اگر غزل تہاکوں پسند آئی ہووے ساݙے گلوکار دی، تے ساکوں ولا جیڑھا نا ݙسیسو، تے ولا تہاکوں اڳلی ویڈیو تہاکوں کوئی نواں گانا سݨویسوں۔